ہولیوں دے بعد۔ تساں ٻاہر ہے۔ ٹھیک۔ عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ مسلمانو، جݙاں وسدے ہائن، جتھاں جتھاں ٻیٹھے ہو جواب ݙیو۔ کݙاں تاں مدینے والے وسدے ہن نا۔ جݙاں وسدے ہائن، کوئی سوالی منگݨ آویا، منگدا کجھ نہ، علی دیاں دھیاں دے بوہے تے آیت تطہیر پڑھیا، بیویاں سمجھ ویندیاں ہن، بوہے تے کوئی سوالی آ ڳئے۔ ہک دفعہ وت سݨو۔ ایکو گھٹ کر یار، ساؤنڈ۔ جݙاں مدینے والے مدینے اچ وسدے آئن، میکوں بہت سارے سال تھی ڳئن پڑھدیاں۔ میں کوشش کرینداں تہاݙی اکھ ہوسے، یا حسین دی صدا ݙیواں تے تساں پلسہ پڑھو، جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ لیکن مقصد حسین تھوڑا جیہا سمجھ کے۔ جݙاں مدینے والے مدینے اچ وسدے آئن، کوئی سوالی منگݨ آویا، علی دیاں دھیاں دے بوہے تے آیت تطہیر پڑھیا۔ بیویاں سمجھ ویندیاں ہن، بوہے تے کوئی سوالی آ ڳئے۔ 10 محرم دا ݙینہہ ہے، ایہو ٹائم ہے، زخمی حسین، بھیݨیں دا دروازہ ہے، آیت تطہیر پڑھیے حسین۔ بی بی آہدے، اماں، ہݨ تاں میں اجڑ ڳئی ہاں۔ جݙاں میں مدینے وسدی آیم، سوالی آندے آئن، ایہا آیت پڑھدے آئن۔ بی بی آہدے، اماں، ونڄ ݙیکھ، سوالی کون ہے؟ اتنا پتہ لڳدا ہے، سوالی ہے اوہو جیہاں جیڑھا میکوں مدینے دے ویلے دا ڄاݨدے۔ تھوڑی جی توجہ کر۔ مدینے دے ویلے دا ڄاݨدے، منگا نسی، میݙے بوہے تے آیت تطہیر پڑھی اس۔ بی بی آہدے، اماں، ونڄ ݙیکھ، کون ہے؟ دائی آئی، جلدی نال پچھاں ہٹی، آہدی، بی بی، اجڑ ڳئی ہیں، پتراں مویا بھرا حسین پنݨ آئے۔ بی بی آہدے، اوکوں ونڄ آکھ، ٻاہر کیوں ودا رکدے؟ تیݙی فوج مک ڳئی ہے، تے بھیݨ دی فوج حاضر ہے۔ انشاءاللہ تہاݙے ٻچڑے جیون بھائی۔ الحمدللہ۔ بی بی آہدے، اماں، میݙے بھرا کوں آکھ، تسی بھیݨ پئی آہدی وی۔ اے میاں، اے میاں، عقل دا علاج کرو۔ بھیݨ پئی آہدی وی، اندر لنگھ آ۔ کݙاں بھیݨاں بھراواں دے پردے ہوندن، ماتمی ٻیٹھے ہو، تہاݙے بارے ہک ڳالھ ݙسی ونڄاں۔ ݙسیندا، ایہو ڳالھ ہک سݨ گھنو۔ بسم اللہ کراں۔ بی بی آہدے، اماں، میݙے بھرا کوں آکھ، بھیݨ آہدی ٻیٹھی، اندر لنگھ آ۔ کݙاں بھیݨاں بھراواں دے پردے ہوندن۔ سید آہدے، بھیݨ، آندا ملݨ پیا ہے، میں کمینے تیر مارے، جیڑھا میݙی پیشانی تے لڳ ڳئے۔ حالت نال، ایں حالت نال اندر آواں، میݙی کو پردے دار مر ویسی۔ جیڑھے نکیاں دھیاں آلے ٻیٹھے ہو، غریب آہدے ٻیا کوئی نہ مویا، اوہا مر ویسی جیڑھی میݙے سینے تے سمدی ہے۔ معصومہ سئیݨ پھپھی دا دامن ہلائے، آہدی پھپھی، میݙے بھرا کوں آکھ، میݙے بابے کوں آکھ، دھی پئی آہدی وی، اندر لنگھ آ، جے توں آکھسیں تاں میں روساں ہی نہیں۔ مجروح، مجروح تصویر امامت دی، جݙاں وچ وی خیام آئی، کیڑھی حالت ہے اس کملور، مغموم نظر آوے شکال غریب۔ سئیݨ فرمایا، تھک پیا حسین، توڑے ہݨ تک۔ سئیݨ فرمایا، تھک پیا حسین۔ الحمدللہ، تہاݙے ٻچڑے جیون۔ مولا اندر تھوڑے جے ماتمی پرسہ، اکھ آلا پڑھ گھنن، وت تے پرسہ پڑھسن، سینے دا، زنجیر دا۔ علامہ وزیر حیدر صاحب کول میں پچھا، اے جیڑھے ماتمی ٻیٹھے ہو، ہتھ کھڑا کرو، میں تہاݙی ڳالھ ݙسیناں۔ علامہ وزیر حیدر صاحب کول میں پچھا، میں آکھیا، ماتمی رو کے کونے ٻیا پتہ نہیں۔ ماتمی جیڑھے ویلے پرسہ ختم کریندے، فوراً امام زمانہ اوندے رخسار دا بوسہ گھندے۔ تو ایݙا پیارا ہے مولا کوں۔ بسم اللہ، امام حسین اندر آئن، بی بی آہدی حسین بچدا کوئی نہ۔ جیندے دیاں تیݙے قاتل نظر آندن۔ بی بی آہدی حسین، اکبر ٹر ڳئی ہئی، مہمان مارے ڳئے نی، سڄݨاں دی مکاݨ ہوئی، غریب رنے۔ بسم اللہ تے ان کیوں آکھی؟ بھرا ادھر ݙیکھ کے آہدی ہے، توں کر سلام اخیر دا ٹریا ہے۔ میݙی امڑی دا سرمایہ، متاں انج نہ آکھے امڑی کوں میکوں بھیݨی نہ چا۔ بھلا ہووے بھائی، تہاݙا بھلا ہووے۔ غریب آہدے بھیݨ، زخمی ہاں، ٻچڑے ٹر ڳئے، میݙی پراݨی پوشاک گھن آ۔ بی بی آہدی حسین، پراݨی کیوں پیندیں؟ انگشتری سلیمان دی، ݙاہویں آلے ݙینہہ، میکوں پتہ ہے، ساݙے علاقے چ تہاݙے ایہو رواج ہوسی۔ شیعہ کولوں سنی مجلس سݨݨ شہادت ڈھیر آندن۔ اس وجہ کولوں امام زمانہ دے اڳوں سرخرو تھیوݨ واسطے پوری ترتیب وار نوکری ݙیندا پیاں۔ بسم اللہ کراں۔ غریب آہدے بھیݨ، پراݨی پوشاک۔ بی بی آہدی توں کوئی غریب ہے؟ انگشتری سلیمان دی، زرہ داؤد دی، دستار نانے دی، تلوار پیو دی ݙیندی ہاں، جیویں امیر ہے، اوویں امیر بݨ کے ونڄ۔ رنے حسین، بھیݨ دے سر تے بوسہ ݙے کے آہدے گھن آ، گھن آ پوشاک پراݨی۔ بی بی ہݨ پیندئی جڳ پردیسی توں ݙیکھ میݙی لاش تے لٹ وے۔ سیداں دے کوئی مندری اتے کوئی وی عمامہ، کوئی کمر بند۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ گھن آ پوشاک پراݨی۔ بی بی ہݨ پیندئی جڳ پردیسی توں ݙیکھ گھنے وا، ارلا دے تائیں وا، میݙی لاش تے لٹ وے۔ سیداں دے کوئی مندری اتے کوئی وی عمامہ، کوئی کمر بند۔ مرݨ دے بعد، تیݙے ویر دے تن تے پوشاک یار۔ میں راضی ہاں۔ میدان چوکھا ہے۔ 4 یا 5 منٹ ماتمی میں پڑھ کے نا، اجازت ݙیندے وے؟ 5 منٹ پڑھا جاوے جی؟ لتھا ٻیٹھا ہے۔ ایں وجہ کولوں جو اہل سنت جو اے مجمع جیویں سیٹ ہے، میں تو ٻاہر ہو یار، بات تو تہاݙے تے پڑھو۔ لتھا ٻیٹھا ہے، آہدا ٻیٹھا ہے، نہ مارو۔ امام حسین دا واسطہ، ݙاہویں دا ݙینہہ ہے، ٻول میݙی ڳل دا جواب ݙے۔ حسین کیا آکھے؟ ہلو۔ کیں کوں آکھیس؟ اپݨے قاتلاں کوں آکھیس، نہ مارو۔ میں کوئی لڑݨ آیاں؟ اتنا تاں سوچو، جیڑھے لڑݨ آندن، او بھیݨیں نال لئی ودے ہوندن۔ حسین جو آکھے نہ مارو، انہاں کوں حیا کیتے؟ جتھے جتھے آواز ویندا پئے، اپݨے اللہ کوں حاضر ناظر کر کے جواب ݙیو۔ حسین جو آکھے نہ مارو، بھائی جان، ظالماں کوں حیا کیتے؟ نہیں۔ جیں کول تیر آ، اوں تیر۔ نکا میݙا پتر، جیں کول پتھر آ، اوں پتھر۔ چٹی ݙاڑھی والے ٻیٹھے ہو، اے قرآن ہے میݙے سر تے۔ ماتمی ٻیٹھے وے، جیکوں کجھ نہیں لدھا، اوں تتی ریت چا کے حسین دے زخماں اچ سٹی ہے۔ 9 لکھ اچ ہر کوئی آہدا مارو۔ جی۔ بھلا ڳیا، میں اکبر دا قتل معاف کرینداں۔ ہاں۔ میری سائݨی دے برقعے دی ضامن۔ ہاں، اے ڳل میں چلو کر رہیا، میں چھوڑی ویندا۔ حسین آکھے، نہ مارو، نہ مارو، حیا کرو۔ تساں میݙے مہمان مارے۔ تساں میݙے پتر مارے۔ میں سارے قتل۔ تساں اے حسین اکبر دی لاش چا کے نا عمر ابن سعد دے خیمے دے سامݨے ڳئے۔ آہدے، اگر توں میݙی بھیݨ دے پردے دی ضمانت ݙیویں، اکبر دا خون معاف کرینداں۔ میں تاں سمجھے جو میکوں اکبر پیارا ہے، میکوں بھیݨ دا برقع ڈھیر پیارا ہے۔ نہ بابا، حوصلے۔ ڈھیر سارے قاتل نی۔ او مسلمان، ہر کہیں حسین کوں مارے، ہر کہیں حسین۔ ماتمی، میݙے ݙیکھو، میں تہاݙی خاطر ہک لفظ آہدا، تہاݙے پیراں دی دھوڑ، اے میݙا زنجیر دا ماتمی ٻیٹھے وے، تہاݙے پیراں دی دھوڑ میݙی اکھیں دا سرمہ۔ میں ہک لفظ آہدا، میں کوڑ ماراں ماتمی ہو، میں اتھائیں اندھا تھیواں، میݙا کجھ نہ بچے، میں کوڑ ماراں۔ میں اکھیں نال پڑھا وے، جیڑھا حسین دی شہادت توں بعد نا پورے کربلا چوں کتھاؤں وی کوئی پتھر چوا نا، او پتھر دے تلوں حسین دا تازہ خون لڳا پیا ہوندا ہے۔ ہائے کر چھوڑے، ہائے کر چھوڑے۔ علامہ وزیر حیدر صاحب کول پچھا میں، میں آکھیا، علامہ صاحب، کربلا پتھر کوئی نہیں۔ میں 2009 وچ ڳیا، اے جیڑھے حسین کوں پتھر لڳے کتھوں آئے؟ انہاں فرمایا، 40 اٹھ پتھراں دا انہاں ٻیڑیاں تے لݙوا کے سݙوائے۔ 40 اٹھ پتھراں دے وچوں ہک ہے میں کوں نہیں لڳا۔ 40 دا 40 اٹھ پتھراں دا حسین دے بدن تے اٹھے۔ غریب آہدا، نہ مارو، میݙا اکبر ٹر ڳئے۔ ڈھیر سارے قاتل ہن۔ شیعہ سنی، جتھے جتھے میݙی آواز ویندی پئی ہے، سارے ہک منٹ واسطے مینوں ݙیکھو، مینوں توجہ کرو، ہک منٹ واسطے۔ آخری قاتل ہے حسین دا شمر۔ سارے لعنت کرو شمر۔ سارے لعنت کرو شمر۔ بے شمار دی لعنت ہووے۔ حضرت امام حسین دے قریب آئے۔ اوں ویلے حسین قبضہ تلوار تے متھا رکھی ٻیٹھا ہے۔ میکوں اڄ دے ݙینہہ دی قسم ہے، میکوں پتہ ہے، ایں آوݨ دی اطلاع کیویں ݙتی ہے؟ میݙی جرات نہیں۔ جیڑھا حسین ہے نا، او محسن انسانیت ہے۔ شیعہ کول حسین سنیاں دا ڈھیر پیر ہے۔ جیڑھا گھر ویندے جیکوں پتہ لڳدے میݙی دھی ہے، میݙی بھیݨ ہے، اے میݙی ماء ہے، او بندہ حسین دا ممنون ہے۔ شیعہ تے بھاویں سنی ہے، میݙو ݙیکھ، میݙی ڳل سݨ۔ قاتل آوݨ دی اطلاع ݙتی ہے، زخمی حسین سڄے ہتھ دی ٹیک ونڄ گھدی ہے۔ وت اٹھی ٻیٹھے، ہکل مار کے آہدے، عباس، اکبر، سارے ٹر ڳئے ہو، شمر میکوں مریندا پئے، چھڑایا کائے نہیں۔ حسین سݙاں تے لاشاں تڑپین، ہر لاش چوی جھݨی ہے، ہک لاش ہے جیڑھی کئی واری چوی تے جھݨی۔ ہر رڳ چ آواز ہے، تساں بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی ہے۔ شبیر آہدے مارݨ ہے، بے خوف تھی کے مار، کوئی نہیں رہ ڳیا، نماز پڑھݨ ݙے۔ آہدے فیر نماز پڑھی کر۔ جلسہ جلوس ماتم، شیعہ تے بھاویں سنی ہے، کوئی نماز دی معافی نہیں۔ اڄ دے ݙینہہ دی قسم ہے، معاف ہوویا 71 لاشاں دی ہتھ اچ۔ حسین قاتل کوں نہ آکھیا نماز پڑھݨ ݙے۔ ہیں؟ آکھیا نماز ݙوجھا ݙینہہ لہݨ ݙے۔ آہدے حسین سمجھ نہیں آندی، ݙینہہ کیوں لہیندے؟ غریب آہدے ڳالھ دا تینوں پتہ نہیں، توں نہیں ڄاݨدا، میݙیاں ترائے بھیݨاں دروازے تے آئیاں کھڑین۔ متاں میکوں مریندا ݙیکھن، میݙیاں بھیݨاں لڳیاں آون۔ ہوا نے بھرا دی ڳل بھیݨ دے کناں تے پہنچائی، دئی دی کݨ توں متھا چائس، آہدی قاتلاں دیاں منتاں نہ کر، جیویں کوہندے نی کس ونڄ، میں ٻاہر نہ آندی۔ حسین بھیݨاں دے ہتھاں دی بھیجی مٹی دے نال تیمم کیتے۔ شبیر پہلی رکعت دا ݙوجھا سجدہ ݙتے۔ ٻچڑے مرن شمر دے، ایں پہلی ضرب حسین کوں اتھاں ماری ہے، جتھاں نانا محمد چمدے چمدے تھکدا نہ۔ پہلی ضرب چلی، حسین اپݨے اللہ کوں یاد کیتا۔ شبیہ آسی نا مولا دی؟ جی۔ اچھا، شبیہ جیلے آسی، ٻوݙی پاسا لیسی، لیسی۔ جیلے ماتمی، جیلے مولا دی شبیہ آوے نا، تے میں سݙیندا شبیہ، جیلے سݙیساں، ڳوݙی لیسی پاسا، میں نوحہ پڑھساں، تساں حسین کوں پرسہ ݙیو۔ پہلے بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ حسین پہلی رکعت دا ݙوجھا سجدہ ݙتے، شمر اتھاں ضرب ماری ہے جتھاں نانا بوسے ݙیندا۔ پہلی ضرب چلی، حسین اپݨے اللہ کوں یاد کیتے۔ آہدے، مالک، تیری توحید بچے، میݙیاں بھیݨاں دی نبھ ویسی۔ ݙوجھی نانے محمد آکھس، نانا، اڄ توں بعد تیݙیاں امتاں چھٹیاں، میݙیاں بھیݨیں لٹیاں۔ تریجھی ضرب پیو علی کوں یاد کیتس۔ آہدے، بہادر علی، خیبر دی فتح سوکھی یا بھیݨیں دے سامݨے کسݨا سوکھا؟ چوتھی ضرب چلی، بھرا حسن کوں یاد کیتس۔ بسم اللہ کراں، تقاضائے بشریت ہے، جݙاں ݙکھ ویڑھ ونڄن، سارے رشتے بھل ویندن، بے وس منہ نکلدا ہے، ہائے اماں۔ پنجویں ضرب چلی، حسین سݙے اماں، پاسے نال آواز ہے، حسین، میں تاں کلہوکی آئی ٻیٹھی ہاں۔ میں تیݙے کسݨ آلی جاہ تے والاں نال ٻوہاریاں ݙتیاں، ضرباں چلدیاں آئین۔ حسین سڄݨ سنبھلیندا ہے، 12 ضرباں دے بعد قاتل تھک پئے۔ کون تھک پئے؟ قاتل تھک پئے، بھائی جان مارݨ آلا تھک پئے، مریجݨ آلے اف نہیں کیتی۔ شمر آہدے میں حسین دے کول کھڑا ہم، میں ساہی کھڑا کردا۔ کے کھڑا کردا؟ ساہی۔ اے اوندے واسطے لفظ ہے جیندے گھر دے اتے حضرت عباس دا علم ہے۔ اے بندہ شیعہ تے بھاویں سنی ہے، میݙا نہیں، علماں آلے دا حق رکھسی۔ اے لفظ تے بے نیازی کیتی، میݙو ݙیکھے، اے سامݨے سرکار دا علم ہے، جیندے گھر دے اتے علم ہے نا، او میݙا نہیں، عباس دا حق رکھسی۔ لفظ اوندے سر توں گزر ڳیا تاں توجہ کریں، شمر آہدے جیلے میں ساہی کھڑا کردا ہم نا، میں ݙٹھا ہے حسین دے ہونٹ ہلدے پئے ہن۔ آہدے میں سوچا ہے، میں کوں مریندا کھڑاں، میں کوں بد دعا پیا کریندا ہوسی۔ آہدے میں حسین دے منہ دے نال کن ونڄ لائن، خلاف توقع ترائے دفعہ ہکل مار کے آہدے، عباس، عباس، میݙا ویر، تیݙیاں بھیݨاں دے برقعے دا خدا ہووے۔ یار سارے ٹر ڳئے ہو۔ شمر میں بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ اے آہدے میں رکا، میں ساہی کڈھی، میں گوݙی ٹیکی زمین تے، ایݙے زور دے نال ضرب ماری، حسین دا سر تن توں جدا۔ ہائے کر چا، ہائے کر چا، متاں کہیں دے پاسے نہ رت رووݨ والا ٻیٹھا ہووے۔ سر تن توں جدا، بڑی بے ادبی نال حسین کوں چئی آندے، اتھوں نپی آندے جتھاں ماء ککھی ہولے ݙیندی ہے۔ ہائے کر چھوڑے، ہک بند پڑھدا، اتوں بند دے وچ چھبی گھن آوے، اتھاں سامݨے کوئی بندہ نہ اٹھے۔ اتھاں ترائے تاں راہ ݙیوے، میں نوحہ چیساں، اس توں بعد چھبی جیلے گوݙی لاوے، پاسا لاوے، وت ماتمی تساں اٹھی ونڄݨے۔ ٹھیک ہے بابا، بسم اللہ۔ حسین کوں چئی آندا ہئی، بسم اللہ۔ عالیہ سئیݨ ݙٹھے، آہدی اماں، میں بھرا دے قاتل نال ٻولاں؟ آہدی کݙاں ہو سڳدا ہے بھیݨیں قاتلاں نال الاویں؟ نہیں، ول کریندی آں۔ اچھا کر، بسم اللہ۔ عالیہ سئیݨ ݙٹھے، کہندو بھرا دے قاتل، بھرا دے۔ رنی رو کے آہدی ہے، تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی۔ میں راضی ہاں۔ کیا؟ ویگی اے کس بچڑا دکھیا دا، ہٹ ونڄ ظالم جھولی پاوݨ ݙے میکوں سر مظلوم۔ بیویاں دے ہتھ پھیر جوڑا، یاسین بسم اللہ سائیں، ݙیکھݨ ݙے میں سارے کوں زیارت کرا ݙیونا، موالی ماتمی، انہاں کوں ملاؤ نال والے کوں زیارت کرو۔ اچھے گھوڑے دی صفت ہوندی ہے، سوار لہہ ونڄے، گھوڑا والا ہے، حسین کول گوݙی لائی ہے، ہوا گوݙی۔ ایکوں آکھ لا، اے کربلا توں ڈھیر گرم جاہ تاں نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایکوں آکھ لا گوݙی، لا، کربلا توں گرم نہیں ڈھیر جاہ، لا گوݙی۔ ماتمی تیرے انتظار وچ۔ گھوڑے گوݙی لئی ہے۔ آہدے چڑھ سڳدا ہے تاں چڑھ آ، تیری بھیݨ دروازے تیرے کھڑی۔ بسم اللہ۔ او علی دی دھی اڳے ودھی ہے۔ گھوڑے دے ٻانہہ وچ ہتھ پائے، آہدی گھوڑا، میݙا بھرا کتھے؟ گھوڑے قدماں وچ متھا مارے۔